انساني جسم هر لحاظ کان خوبصورت آهي، پوء کڻي چهرو هجي، هٿ پير هجن يا ڏاڙهي يا مٿي جا وار هجن. ڪجهه سال اڳ تائين ته اڪثر نوجوان ڪلين شيو نظر ايندا هئا، پر هاڻي گهاٽي ڏاڙهي رکڻ جو رجحان وڌي رهيو آهي. ڏاڙهي کي پاڪستاني معاشري ۾ به وڏي اهميت حاصل آهي، پر ڏاڙهي جي حوالي سان سائنس به دلچسپ ڳالهيون ٻڌائي ٿي. هڪ آمريڪي ٽي وي جي رپورٽ ۾ ڊاڪٽرن جي راين کي شامل ڪيو ويو، جنهن ۾ ڊاڪٽرن جو چوڻ هو ته بيڪٽيريا يا جيوڙا ڏاڙهي ۾ رهي سگهن ٿا، جيڪا پريشاني جي ڳالهه آهي، پر اسلام ۾ صفائي تي زور ڏنو ويندو آهي. مسلمان ڏينهن ۾ پنج ڀيرا نماز لاء وضو ڪندا آهن ۽ ڏاڙهي به جيوڙن ۽ وائرسز کان پاڪ ٿي ويندي آهي. آسٽريلوي يونيورسٽي طرفان ڪيل تحقيق ۾ چيو ويو هو ته ڏاڙهي سج جي تيز شعاعن کان چهري کي بچائي ٿي. چهري تي موجود گهاٽي ڏاڙهي سج جي تپش ۽ تيز شعاعن کان بچائي ٿي. الٽرا وائلٽ ريز انسان جي چهري کي متاثر ڪندا آهن. ماهرن جو چوڻ آهي ته ڏاڙهي نه رڳو چهري پر ان سان گڏوگڏ چپن کي به محفوظ رکندي آهي.